اللہ یار، اچھا۔ ہے، اے نوں ما نارنج حالی۔ نازرکیں نارنج کہ کشتگا دان دانگی، اے پورا پساں ون، نقش چکاں۔ درو ہمے مات ءِ سرداری۔ یکے تئی رنگے، یکے منی رنگے۔ ہمیشاں۔ واقعی تئی گوں منی رنگ ءَ۔ نازرکیں نارنج چا زرد زرد کتا شاں۔ ورگ دمن شدا کش۔ تئی ماشتا سور سرا ورگ و کاری، پریشان مبو، بر بنند۔ پوکو، اما بری کدی کتے مارا شدا کش۔ تو برو دا بسکوٹی گر بوار۔ بسکوٹی گر۔ برو۔ برو۔ بسکوٹی چائے گر بوار۔ برو۔ برو تاکہ تئی مکے ورگ کاری بیگا۔ ارے اما کدی کہتے کلام بکش اما، مری بسکوٹی گر، ما ایت آڈا لگ۔ بدے گوں۔ ما کلام۔ کشت و کوش نہ بے، اودا مار بدنام نہ کنے۔ شوما شما چک نہ ہے۔ چکاں مولا من بسکوٹی بدے۔ چونیں بسکوٹی، اے وڑیں بسکوٹی مزورے۔ ما کیا کی زوری؟ مرگ کے کی زوری، پنجہ گلی۔ ہاں، پنجہ گلی۔ کہتے شما بتے تاوالا۔ اے نہ، ما کیا کی زوری ما؟ ما یہ وڑیں کیا کی زوری؟ تو اسی کرتا۔ دگہ چیچو پچی۔ بیت کپتے منا۔ ما نظر نہیں ما چوری نہیں۔ ہوٹلا۔ ہوٹل ہستی نا، نا، ہوٹلا۔ چائے۔ چائے وری؟ ہاں۔ چائے گم ورے۔ مرگ برنج۔ تو چاہ نہ ورتو؟ نو ترا زر نہ دنگو۔ مدے جان منا گو یکی۔ مدے جان۔ تو آڑا۔ ابھی سوالا بسکوٹ وری ما۔ مارا چاپ بتے۔ تو چا ورے کو؟ تو چا ورے، او، موری کو۔ تو ورے کو؟ مارا من نظر چا چچو تا۔ ہو، چا والا گار۔ تو چائے پیار، دو چائے پیار آؤ۔ کتکی نے چاہ نیوری۔ چا والا لالا کہیں؟ چا والا من زانی کو کن تو تی آرڈر شیار شکل کو۔ کہیں دیم شیار شکل کو۔ کجے لوٹن بیا۔ کدی نشتی ما۔ یا۔ ابا مارا چاہ نہ دا گھر کے۔ ہاں، ابا مارا چاہ نہ دے، نو ہوٹل والا ہوں، مغرور ہوں۔ یا، چلو دیر کو دا ہوا۔ منی کو کم ماکا۔ تو ماکا بر، من نہ دیا کو مت برے۔ منی کو کم ماکا۔ چائے دار۔ زپر من داتگ۔ آوڑا بسکوٹ دکان آ بسکوٹ ہوٹل چائے دار نا۔ چائے نو زر لوٹ کہ چائے زر من۔ اپا دا مفت دم چا تو زر لوٹے۔ چایا نو زر کرا، چایا بیا میں لوگ پٹی چاہی، چو چاہتے۔ لوگ چاہ تو ادا نیت کے۔ من برے، چا گون زر گون۔ مرکی پہ باتنی ترا قرآن بکشاتنی، بے بزری چایا مجا سر بزری پہ۔ کلام بکشات بے کر بو۔